ماني آ. ڏهين بجي محفل موسيقي آ. صبح جو چئين بجي نڪاح. صبح جو چئين بجي ڪير هوندو؟ چار انڌا پنج پوڙها. وري اسان وٽ نڪاح ڪيئن پڙهندا آهن ملا؟ مون کي اهڙي ڪاوڙ ٿي اچي ملن تي. نڪاح ڪيئن پڙهندا؟ اڙي شاهد وڪيل پڇي آيا. اسين پڇي آيا. هاڻي ملو گهوٽ کي ڪن ۾. ڪن ۾ ٿا پڙهو ته پوء ووڻن ۾ وڃي پڙهو. هتي چوتيو ٿو ڪري ملا اسان کي. جيڪو ملو لکي نڪاح پڙهي نه ڳيچيء کان وٺي پنهنجو نڪاح لکي پڙهبو آهي. چچو. اهڙي ٿي مون کي ڪاوڙ اچي پر مان ڇا ڪيان؟ ڪاوڙ ۾ به بريڪ کي لت ڏيڻي آ. نبي سائين فرمايو بيٺي ڪاوڙ آئي آ ته ويهي رهو، ويٺي آئي آ ته سمهي پئو، اڃا نٿي ڇڏي ته پاڻي پيو، اڃا نٿي ڇڏي ته ٺوڪي تڙڪيو. ڪاوڙ جو علاج جو ته ڪاوڙ آ باهه، باهه جو لڳي ته پوء خاص ڪري پيٽرول هاريندا. همراهه هڪڙي شادي ڪئي، اولاد نه پئي ٿئي، وري ٻي ڪئي، وري ٽين، وري چوٿين، هڻي ماين جو مدرسو کولي بيهي رهيو. ۽ اولاد جڏهن رب ڏي، ماڻهوء جو وس به ڪونهي. وڃي ٻيو هر تي، چئني زالن کي چئي، مان وڃان ٿو هر تي، منهنجي ماني موڪلجو، ائين نه ته مران بک. هن وڃي هر ٻڌو، ماين پويان جهيڙي جو هر ٻڌو. شام جا ٽي ٿي ويا، ماني نه موڪليائونس. ايڏي ڪاوڙ آيس، ڀڳا اڳيان پاڻ پويان، چئي جو گهر پهچان. در تي پهتو، ڪوڏر پئي ڏن ۾ اٽڪي ڪري پيو ته رهندو ڪاوڙ وڌي ويس. هاڻي ڪو بک به گهٽ. هڪڙي زال کي چئي ته ماني ڇو نه موڪلي؟ چئي هن ڇو نه موڪلي؟ چئي هل توکي طلاق. ٻئي کي چئي توکي طلاق. ٽئين کي چئي توکي طلاق. چوٿين کي چئي توکي طلاق. نڪر گهر مان. پاڙي جي مائيء ڀت تان ڪنڌ مٿي ڪري ادا خير ٿيو. گهر تو خالي ڪري. چئي بس ڪر ته توکي به نه طلاق ڏيان. طلاق جي جوڙي کي پاڙي واريء ڪڍو ٿو. ست جو سڀ جمعي جو ڏينهن آ.